ڪر جلدي ڪر پويان اچي نه وڃي ڪير. ٻڪري ڀلي آ نه؟ ها سائين زبردست. هليا ابا هليا. ابا ابا هن کي چوري ته ڪري آيا آهيون پر هي ڪير وٺي ئي نٿو. ڇا ڪيون ڪو گراهڪ براهڪ ڳوليون يا هلون پڙي تي. بابا پڙي تي نه هلون. ها. متان ڪو واٽ تي گراهڪ لڳي به وڃي سٺو. ها. هيڏي وال سعودي ۾ مزو هيو؟ سائين ماشاءالله زبردست سبحان الله ڇا سعودي جو منظر آ. الا. ها زبردست ماشاءالله. اي سائين اهي پي پٽ ٿا اچن فراڊي the پرين نمبر جا. اڇا وڏا فراڊي ٿا هاڻي هين ڪر. ها. هاڻي هل ته اسان ٿا هنن سان فراڊ ڪيون. اي سائين هي ٻڪري الائي ڪنهن جي چورائي آيا اٿئي. اڙي بابا تون ڇڏي ڏي هل هنن سان وري اسان ٿا چورايون نه. اهو وري ڪيئن؟ تون هل ته صحيح مان توکي ٻڌايان ٿو نه تون چپ ڪر بس. اڳيان هلي ڏٺون ٿا. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام سائين خوش آهيو؟ سائين خير آ خوش آهيو خير دعا آهي الحمدلله. ها ٻيو سڀ خير آ؟ ها ڏيو هل هل ٻڪري کپائڻ جي آ. ها سائين ها خير لڳو پيو آ ٻڪري کپائڻ جي آ کپائڻ جي آ. گراهڪ ملي. ها چپ ڪر. سائين چوري جي آ ٻڪري. چوري جي آ؟ ها. اوي ڏيو خبر چوري ووري جي ته نه آهي نه؟ نه سائين گهر جي شيء آ پياري شيء آ مون تاتي آ جيترو هن سان پيار آ نه تيترو هن سان به ناهي. هن پٽ کان ته هي پٽ ڀلو اٿئي. هن کي ڇڏ هن کي کپاء. اوي تون بس ڪر تون ڇڏ. اوي ڏيو خبر هن جي مٺائي گهڻي آ؟ سائين مٺائي ٻه رسگلا وٺي آ هڪڙو مان کان هڪڙو ڇوڪرو کائيندو. ٻه رسگلا نه ٽي هڪڙو مان به کائيندم. اڙي تون بس ڪر. اڙي بابا هو مٺائي هي هي مٺائي گهڻي آ. هاڻي ڪئي هن ڪم جي ڳالهه. ڇورا گهڻا پئسا چئونس؟ بابا چئون 5 6000. اڙي ڇا ٿيندو؟ 5 6000 چئون نه باقي ڇا؟ 22 ته چئيس. 2200؟ ها 2200؟ ڄٽ اٿئي. 22 گهڻا؟ اڙي 22,000 ڄٽ. 22,000؟ ها. هي ملان ٺوشان هڻئي. سائين ڏي هلو هلي چوري جي ٿي لڳي ٻڪري. چوري جي ته آهي پر تو وٽ ڪهڙو اصلي پئسو آهي؟ مونکي لڳي وي ڏس تلو ٿو. هاڻي تازو آيو ٿي. سعودي مان؟ ها. مال وارو آ. ها. سائين 22,000 22,000. 22 چريا ٿيا هو ڇا؟ بابا 25 ڏيندوسانو. تان ڳالهه سمجهه ۾ اچي ته ٺيڪ آ نه ته اسان هلون ٿا. هي ڇا ٿو چئين؟ اڙي بابا هجين 25 تون چپ ڪر نه هجين ڀلي. 25؟ اڙي بابا واقعي بيوقوف آ مون 22 چيا ته مان تو 25 ٿو ڏي. ابا پوء توکي چيم نه ته بيوقوف آ. ها سائين سودو پڪو سودو پڪو. ابا ڳالهه ٻڌو پر ڳالهه اها آهي مون وٽ پاڪستاني پئسو ڪونه اٿو مون وٽ اٿو سعودي جو پئسو چئو ته مان توهان کي ڏيان. ابا سعودي جا پئسا اسان ڇا ڪنداسين؟ ها. اسان کي هو پئسا ڏي جن تي قائد اعظم ڇاپيل هوندو آهي. ها اهو هلندو به آهي نه. ها. اي بابا هتان جي پئسن کان سعودي جي پئسن جي وڌيڪ ويليو آ. سمجهڻ لا چريا. ابا هاڻي ڇا ڪيون؟ بس ابا ڏيون ٿا سعودي جا ريال هن ريال ڪروڙ پتي ٿي وينداسين ڪروڙ پتي. ڪروڙ پتي؟ ها. دير نه ڪر مون لئي ٻڪري ڏئي ڇڏ جلدي جان ڇڏا. گاڏي ملندي؟ گاڏي به وٺنداسين بنگلو وٺنداسين ڪار وٺنداسين تون ماٺ ڪري ويهه ها رڳو هن وٽ ريال اٿئي سعودي جا. ته وٺيس نه. ها وٺون ٿا بس ڏيون ٿا ٻي ٿوري پڪائي ته ڪيانس. ها پڪائي ڪري. سائين 25 کان ڪجهه ته وڌايو نه اسان به غريب آهيون ٻئي. بس ايتري ڳالهه هل ادا توکي 30 ڏنم. کڻ. ڏس 30 ڏئي ٿو نه ڏس. 30 ڏئي ٿو؟ هل پوء وٺيس نه ته مان شادي ڪندم. شادي وري تون ڪندين؟ ها. مان ڪندم شادي. اڙي مان ڪندم. مان ڪندم شادي. مان ڪندم. تنهنجي ٿل آ نه. مان ڪندم. منهنجي ڪڏهن ڪرائيندين؟ اڙي مان ڪندم جنوري مهينو آ. جنوري مهينو آ جنوري هر سال جنوري تنهنجي لاء اسان لاء ڪونهي. نه ڀاڳا مان ڪندم. حلوا ڏيو پئسا ڏيو تان. هاء هاء امير ٿي ويا امير بابا. هن تي لکيل ڇا آهي؟ واهه واهه. الفو دينار. الفو معنيٰ؟ الفو معنيٰ الفو 2-3 لک ٺهي ويندا مونکي لڳي ائين ٿو. ها. ها اڃا چوان ٿي وڌائي ڏي ٿورا. ها وڌائي. سائين غريب هون ڪجهه جي ٻيا به وڻ سڻ اٿس ڏيو. اڙي يار ڇا ياد ڪندو تان به اچي هي وٺ. اچي هي وٺ. اچي هي به وٺ. اچي هي به وٺ. وڃي عيد ڪر. بابا هن ته اڏي ڇڏيو. ها يار الله حياتي ڏني سائين سدائين خوش هوندين تنهنجا ٻچا جيئن سائين. وري دبئي ويندي. وري دبئي ويندي آمريڪا گهمي. سائين اسين ته وري ٻيو ڌڪ ڪري اينداسين. ابا وٺو پنهنجي ٻڪري وٺو وٺو. هي ٻڪري هلو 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 هلو. او سائين هڪڙو منٽ هڪڙو. ها بابا. اهو ڳالهه اها آهي ته اسان جي ذميداري ڪونه اٿو. هلي ٺيڪ آ پوء اسان جي به ذميداري ڪونه اٿو. هلو بابا ٺيڪ آ صحيح آ ٺيڪ آ اسان جي سڀاڻي 19 20 ٿئي نه ڪا به ته اسان جو ذمو نه اٿو. بابا ٺيڪ آ اسان جو به ذمو نه آهي بس توهان جو جواب ٺيڪ آ. ٻڪري ڄاڻي. ٺيڪ آ ٺيڪ آ ماشاءالله. ها هلو هلو. ڄٽ هئي. ها ته پنهنجي هن کي ڪهڙي خبر. وڏو مال آ با. زبردست. ابا منهنجي به شادي ڪران. نه با مان پاڻ ڪندم. هن مان ٻنهين جون شاديون ٿي وينديون. اڙي پاڻ ڪندم. مٿي ساري ڀلا مٿي ساري. ها مٿي ساري وري ٻي پوئين سال به ائين چئي مٿي ساري ڀلا هاڻي. 2023 ۾. هلي هلي مان شادي ڪيان نه منهنجي خوشي ڪر نچ ڪيئن نچندين؟ صحيح آ هل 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 راشن پاڻي وٺون هلي. ابا هل دڪان تي هلون سودو وودو وٺون. ها هل. اٽو گيهه چانور. ابا ڪهڙا حال اٿئي؟ اڙي تان ٻئي فراڊي، هي خبر ڪيئن وري آيا آهيو منهنجي دڪان تي فراڊ ڪرڻ آيا هيا وري. اڙي اسان فراڊي ٿا لڳون. اڙي اسان ڪروڙ پتي ٿي ويا آهيون. هينئر اسان مالدار آهيون. ها اسان وٽ سعودي ريال، ڊالر الائي ڇا ڇا آهي نه. الائي ڇا ڇا آهي. سودو پيڪ ڪر اسان جو جلدي سودو پيڪ. هل ڇا ڇا کپيو؟ ابا اٽو ڏي، گيهه ڏي، دال ڏي. ها ٻيو ڇا؟ کنڊ پتي. کنڊ ڏي، پتي ڏي. ها. هن هيت نه کا. بابا توکي پئسا ملندا. اڙي پئسا ٿا ملن ئي نه. چريو ٿي ويو تون سامان ڪڍ را. پئسا ته ڏيکاريو. مال توکي ڏيندا چيومانء نه تون سامان ڪڍ. پوء کاجانء پوء کاجانء. توکي ڏيون ٿا نه پئسا. سامان پيڪ ڪر جلدي جلدي. سمجهو سمجهو صحيح آ. ها. اچي. ها رک رک. ها. سڄو سامان اچي ويو. سڀ اچي ويئي هن ۾. ڇا ڇا؟ اٽو، گيهه، کنڊ، پتي، ها. لوڻ به وڌو اٿمانس. ابا وينجهنداسين ڇا سان؟ صابڻ ته ورتو ئي ڪونه. اڙي صابڻ به ڏي، مرچ به ڏي. ها صابڻ ڏي جنهن مان اسان اڇا ٿي وڃون. اچي هي صابڻ. ها اهو کيسي ۾ ٿو رکان. اڙي پئسا گهڻا ٿيا؟ ڳالهه ڪر ڳالهه ڪر. ها جلدي ڪر. مال جام آهي هينئر اسان وٽ. اڙي حساب ته ڪيون گهڻا کائي ويو. خبر ڪر. ملندا نه بابا ٿورو خراب. سڄي ٿيلهي خالي ٿي وئي. حساب ڪر حساب ڪر. حساب. اٽو، گيهه، کنڊ، پتي، لوڻ به، مرچ به. صابڻ صابڻ. صابڻ به آ. واڙي واهه ايماندار آهين. ها واهه اسان ايماندار. صابڻ. پئسا ٻڌاء يار. پئسا ٿيا 10,280 رپيا ۽ 35 رپيا جي تان شيء کاڌي آ. ها ها خير آ ٽوٽل معنيٰ 10,280. 10,315 رپيا ٿيا نه. ها صحيح صحيح آ. اڙي ڇورا پئسا ڏيس. ها ڏيانس ٿو. اچي وٺ پئسا ٻيا موٽائي ڏي بقايا اسان کي. سڌو ڪيئن آ؟ سڌو آ اونڌو آ اهو ئي آ بقايا ڏي. اڙي ڪٿان جا آهن؟ اي ٻاهرين ملڪ جا آهن. ٻاهرين ملڪ سان اسان ٻڌل آهيون يا هتان جا پئسا ڏي. اڙي سامان کائي آيو. سودو ته رک. سودو رک هتان جا پئسا ڏيو. اڙي ڳالهه ٻڌ. بي بي اهي مون کي ڏي. ٻيا ڏيانس ٿو ٻيا به پيا آهن. مون کي خبر ئي تان فراڊ ڪندؤ. تون پريشان نه ٿي. اچي هي وٺ. هي دبئي جا اٿئي اچي بس. وري دبئي جا. اڙي هتان جا ڏي يار. هي ته قاضي اعظم هوندو آ. توکي ڄاڻ ٿو نه هي اتان وارا. هي نه کپي تان ڪونه مڙندو هي. وڙهي ڇو ٿو؟ پئسا ڏيو. وڙهي ڇا جي لاء ٿو؟ پئسا ڏي هتان جا. هي پئسا ناهن باقي ڇا هي پئسا آهن هي ڏس هي پئسا آهن. هتان جا ڏيو جي ته قاضي اعظم هوندو آ. پئسا ڏيو هتان جا. پنهنجو سودو واپس کڻ نه بس. هو پوڙها نمونو پيو ڪرين. پئسا ڏي. بابا توکي ڏيون ٿا نه. پنهنجو سودو واپس کڻ نه اسان کي. سودو واپسي جيڪي 35 رپيا کائي آيو اهي پئسا ڏي. اهو پوء ڏينداسين ڀلا. اهو سڀاڻي ڏئي وينداسين. اڙي فراڊ نه ڪر جتي لاهيو. ها جتي. اڙي يار ماڻهو ڏسندا. ماڻهو ڀلي ڏسن تون جتي لاهه. جتي لاهه پوڙها. لاهه. هي اسان جي جتي لائي 35 رپيا ڪري لا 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 جتي جو سوال آ اري لا ڇا ڪندا ها ٻڌ ها ڳالهه ٻڌ نه هڪڙي ڏني وين توکي ها هڪڙي بابي کي ڇڏ هل ها 35 رپيا ڏئي مان کڻي ويندو مانء هلو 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 هتان هلو 35 رپيا ڪري جتي ٿو لارائين شرم نٿو اچي ڇا پيو ڪرين اڙي هي ڪروڙي آهن ڪروڙي توکي ڪهڙي خبر اڙي ڀلا ٿي هي ته جتي بري آ ڀا. ائين ته ٿيندو نه ڀا. چيو مان منهنجي شادي ڪرا توکي پٽڪو منهنجي ڪرا منهنجي ڪرا. اڙي نڀاڳا توکي چپ ته منهنجي ڪرا منهنجي ڪرا ڪڏهن جي فلاڻي گهر پيا پئسا. هي مان ڇا ڪندو؟ هي ڇا ڪريون؟ توکي چپ ته قائد اعظم وارا وٺ نه. قائد اعظم وارا وٺ قائد اوڏي مهل وٺ نه پوء هاڻي قائد. 哎呦我的妈！